ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى بەزى مۇتەخەسسىسلەر خىتايغا مەكتۇپ يېزىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىگە بولغان ئەندىشىلىرىنى بىلدۈرگەن. تۈركىيەدە تۇرۇشلۇق رۇخسىتىگە ئېرىشكەن بەزى ئۇيغۇرلارنىڭ ياۋروپا دۆلەتلىرىگە قېچىش سەۋەبى. كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى ئىككى جۇمھۇرىيەت كۈنىنى خاتىرىلىدى. ئىستانبۇلدا بىر ئۇيغۇر ئېتىپ ئۆلتۈرۈلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىر قانچە مۇتەخەسسىسلەر گۇرۇپپىسى يېقىندا خىتاي ھۆكۈمىتىگە مەكتۇپ يېزىپ، ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىگە ئالاقىدار بىر قاتار مەسىلىلەرگە قارىتا ئەندىشىلىرىنى ئىپادىلىگەن. مەكتۇپتا خىتاينىڭ غايىب بولغان ئۇيغۇرلارنىڭ ئاقىۋىتى ۋە خىتاينىڭ تېررورلۇققا قارشى تۇرۇش قانۇنىنىڭ ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئىجرا قىلىنىش ئەھۋالى قاتارلىق بىر قاتار مەسىلىلەرگە چۈشەنچە بېرىش تەلەپ قىلىنغان. بۇ مەكتۇپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇتەخەسسىسلىرىنىڭ يېقىنقى بىر يىل ئىچىدە خىتاي ھۆكۈمىتىگە يازغان ئۇيغۇرلار ھەققىدىكى ئىككىنچى مەكتۇپى بولۇپ، ئۆتكەن يىلى نويابىر ئېيىدا بىرىنچى مەكتۇپنى يېزىپ، بۇ مەسىلىلەرگە چۈشەنچە بېرىشنى تەلەپ قىلغان بولسىمۇ، لېكىن خىتاي ھۆكۈمىتى ئۇلارنىڭ مەكتۇپىغا ھېچقانداق جاۋاب بەرمىگەن. بۇ قېتىمقى مەكتۇپنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ مەجبۇرىي غايىب قىلىۋېتىش ئىشلىرى خىزمەت گۇرۇپپىسى، مائارىپ ھوقۇقى خىزمەت گۇرۇپپىسى، پىكىر ۋە ئىپادە ئەركىنلىكى خىزمەت گۇرۇپپىسى، ئاز سانلىق مىللەتلەر ئىشلىرى خىزمەت گۇرۇپپىسى قاتارلىق 10 خىزمەت گۇرۇپپىسىدىكى مۇتەخەسسىسلەر يازغان. مەكتۇپتا ئۇيغۇرلارنى غايىب قىلىۋېتىش مەسىلىسى ھەققىدە توختىلىپ، قايتا تەربىيەلەش ئورۇنلىرىنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن كۈچىيىشكە باشلىغان كۆپ ساندىكى ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي غايىب بولۇشىغا قارىتا ئەندىشىلىرى، غايىب بولغانلىقى ئىلگىرى سۈرۈلۈۋاتقان مىليوندەك كىشىنىڭ قەيەردە ئىكەنلىكى ھازىرغىچە مەلۇم ئەمەسلىكى، مەجبۇرىي غايىب قىلىۋېتىش ئائىلە ئەزالىرىنىڭ ئىقتىسادىي، ئىجتىمائىي ۋە مەدەنىيەت ھەقلىرىگە، جۈملىدىن ئاياللارغا ئەجەللىك تەسىر قىلمىشلىرى تەپسىلىي سۆزلەنگەن. مەكتۇپتا يەنە خىتاي تېررورلۇققا قارشى تۇرۇش قانۇنى ۋە ئۇنىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىنىش ئەھۋالى ھەققىدە توختىلىپ، قانۇنسىز تۇتقۇن قىلىش، ئۇيغۇر كىملىكىنى جىنايەتلەشتۈرۈش ۋە زوراۋانلىق تۈسىدىكى نازارەت تەدبىرلىرىگە قارىتا ئەندىشىلىرىنى ئىپادىلەپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاتالمىش تېررورلۇققا قارشى تۇرۇش قانۇنىنى شەرقىي تۈركىستاندا قانداق ئىجرا قىلىۋاتقانلىقى، شەخسلەرنىڭ بىيومېترىك ئۇچۇرىنى قوغداشقا قانداق كاپالەتلىك قىلىۋاتقانلىقى قاتارلىق 11 خىل سوئالغا جاۋاب بېرىش تەلەپ قىلىنغان. مەلۇم بولغىنىدەك، تۈركىيە قازاقىستاندىن قالسىلا ئۇيغۇر مۇھاجىرلار ئەڭ كۆپ ئولتۇراقلاشقان دۆلەت ھېسابلىنىدۇ. تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرى سۇلايمان سويلۇنىڭ باياناتىغا ئاساسلانغاندا، ھازىر تۈركىيەدە ئىقامەت بىلەن تۇرۇۋاتقان ئۇيغۇرلارنىڭ سانى 20 مىڭ ئەتراپىدا ئىكەن. ئۇنداقتا تۈركىيەدە تۇرۇش رۇخسىتىگە ئېرىشكەن بەزى ئۇيغۇرلار نېمە سەۋەبلەردىن ياۋروپا دۆلەتلىرىگە كېتىشكە ئۇرۇنىدۇ؟ ئىلگىرى بىر يىل تۈركىيەدە تۇرۇپ، كېيىن گېرمانىيەگە كەتكەن توختى روزى ئوبۇلقاسىم ئەپەندى ئۇيغۇرلارنىڭ تۈركىيەنى تاشلاپ ياۋروپا دۆلەتلىرىگە كېتىشىدىكى سەۋەبلەر ھەققىدە توختىلىپ، تۈركىيەنىڭ ئىشلەش رۇخسىتى بەرمەيۋاتقانلىقى، تۈركىيەدىكى ئىشسىزلىق ۋە تۇرمۇشنىڭ قىيىن بولۇشى، تۈركىيەدە ئۇيغۇرلارنىڭ نوپۇسىنىڭ كۆپىيىشىگە ئەگىشىپ، ئۇيغۇرلارنىڭ سىياسىي، ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي مەسىلىلىرىمۇ كۈنسايىن كۆپەيمەكتە. تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى، بولۇپمۇ ئىستانبۇلدىكى شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق تەشكىلاتىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى يېقىندا تۈركىيەدىن ياۋروپا دۆلەتلىرىگە قېچىش يولىدا دېڭىزدا غەرق بولغان، ھەر قايسى دۆلەتلەردە تۇتۇلۇپ، خىتايغا قايتۇرۇلۇش خەۋپىگە ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنىڭ بارلىقىنى ئوتتۇرىغا قويغان ھەمدە تۈركىيەنىڭ كېيىنكى 7-8 يىل ئىچىدە 25 مىڭ ئۇيغۇرنى قوبۇل قىلغانلىقىنى، بۇنىڭ 95 پىرسەنتىگە ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بەرگەنلىكىنى تەكىتلىگەن. تۈركىيە ئىشسىزلىق نىسبىتى ئەڭ يۇقىرى دۆلەتلەرنىڭ بىرى بولۇپ، ئۆتكەن ئاي دۆلەت ئېلان قىلغان ئىستاتىستىكىلارغا ئاساسلانغاندا، تۈركىيەدىكى ئىشسىزلارنىڭ سانى 14 مىليون 500 مىڭ ئەتراپىدا بولۇپ، ھەر تۆت ياشتىن بىرسى ئىشسىز ئىكەن. ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى ئۇيغۇرلار ئىچىدىكى ئىشسىزلىقنىڭ بەكلا ئېغىر ئىكەنلىكىنى، 25 مىڭ ئۇيغۇر ئىچىدە 400-500 ئۇيغۇرنىڭلا خىزمىتى بارلىقىنى بايان قىلغان. ئىگىلىنىشىچە، يېقىندىن بۇيان بەزى ئۇيغۇرلار ياۋروپاغا قېچىپ مېڭىش جەريانىدا تۇتۇلۇپ قېلىپ، تۈركىيەگە قايتۇرۇلغان. يەنە بەزى ئۇيغۇرلار تۇتۇپ قېلىنغان دۆلەتلەردە داۋاملىق تۇتۇپ تۇرۇلماقتا. 2019-يىلدا كۆپ ساندىكى ئۇيغۇرلار ياۋروپا دۆلەتلىرىگە قېچىشقا ئۇرۇنغان بولسىمۇ، ئەمما ئاز ساندىكىلەر نىشان قىلغان دۆلەتلەرگە بارالىغان. كۆپ قىسمى يېرىم يوللاردا تۇتۇلۇپ، تۈركىيەگە قايتۇرۇۋېتىلگەن. دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى تۈركىيەگە قايتۇرۇلغان ئۇيغۇرلارنىڭ كىملىكىگە تۈركىيەنىڭ بەلگە ئۇرۇپ قويىدىغانلىقىنى، بۇنىڭ بىلەن تۈركىيەنىڭ ئۇلارغا بولغان ئىشەنچىسىنىڭ يوقىلىدىغانلىقىنى، ھەر بىر ئۇيغۇرنىڭ ئەستايىدىل ئويلىنىشى كېرەكلىكىنى ئەسكەرتىپ ئۆتكەن. 10-نويابىر كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى كانادانىڭ تورونتودىكى ئۇيغۇر مەسچىتىدە تارىختا قۇرۇلغان ئىككى قېتىملىق جۇمھۇرىيەتنى خاتىرىلەش پائالىيىتى ئېلىپ باردى. پائالىيەتتە كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ باش رەئىسى تۇيغۇن ئابدۇۋەلى ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشى ۋە يىقىلىش سەۋەبلىرى ھەققىدە دوكلات بەردى. شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى كۆچمەنلەر بۆلۈمى مەسئۇلى مەمەت توختى قانداق قىلغاندا ئۈچىنچى جۇمھۇرىيىتىمىزنى قۇرۇپ چىقالايمىز تېمىسىدا دوكلات بەردى ۋە ئىبراھىم داموللام ئىككى جۇمھۇرىيەت قۇرۇش جەريانىدىكى شېھىتلىرىمىزغا ۋە بۈگۈنگىچە شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن شېھىت بولغان قۇربانلىرىمىزغا دۇئا تىلاۋەت قىلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، تورونتو ئاناتولىيە ئىسلام مەركىزىدە كانادا تۈرك جەمئىيىتىنىڭ ۋە كانادادىكى تۈرك مۇسۇلمان مەسچىتلىرىنىڭ تۈرك كونسۇلى بىلەن بىرلىكتە ئورۇنلاشتۇرۇشى بىلەن مەۋلۇت قەندىلى كېچىسى ئېلىپ بېرىلدى. پائالىيەتكە تۈرك باش كونسۇلى ۋە ئەزەربەيجان كونسۇللىرى قاتارلىق 600گە يېقىن كىشى قاتناشتى. پائالىيەتكە تەكلىپ بىلەن قاتنىشىپ سۆز قىلغان كانادا شەرقىي تۈركىستان بىرلەشمىسىنىڭ باش كاتىپى ئېتىبار ئارتىش ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقلار، مەدەنىي قىرغىنچىلىقلار ۋە ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئېلىپ بېرىلىۋاتقان ۋەھشىيانە زۇلۇملارنى ئاڭلاتتى. كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئەكرەم سېيىت ۋە باش كاتىپ ئېتىبار ئارتىش خانىم قاتناشقۇچىلارغا شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئەھۋالىنى ئايرىم-ئايرىم چۈشەندۈرۈپ ئۆتتى. شۇنداقلا كانادا تورونتو شەھىرىدىكى تۈركىيە باش كونسۇلى سىنەم مىنگان خانىم بىلەن ئايرىم كۆرۈشۈپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تەپسىلىي بايان قىلدى. ئىستانبۇل فاتىھنىڭ چاپا رايونىدىكى بىر مېھمانخانىنىڭ چايخانىسىدا بىر كىشى ئوق ئېتىلىپ يارىلاندۇرۇلغاندىن كېيىن دوختۇرخانىغا ئېلىپ بېرىلدى. يارىلانغۇچى ئۇيغۇر بولۇپ، ئىسمى ئەركىن سەمەت ئىكەن. ۋەقە 10-نويابىر كەچ سائەت 8دىن 40 ئەتراپىدا مىللەت كوچىسىغا سېلىنغان بىر مېھمانخانىنىڭ چايخانىسىدا يۈز بەرگەن بولۇپ، چايخانىدا چاي ئىچىپ ئولتۇرغان ئەركىن سەمەتكە بىرى تۇيۇقسىز ئوق ئېتىپ يارىلاندۇرغان. كۆپلىگەن ساقچىلار ۋە جىددىي قۇتقۇزۇش خادىملىرى دەررۇ دوختۇرخانىغا ئېلىپ بارغان بولسىمۇ، قۇتقۇزۇش ئۈنۈم بەرمەي ھاياتىدىن ئايرىلغان. ساقچىلارنىڭ دەسلەپكى قەدەمدە تەكشۈرۈپ ئېنىقلىشىدىن مەلۇم بولۇشىچە، ئەركىن سەمەتنىڭ تاموژنا خادىمى بولۇپ ئىشلىگەنلىكى، يېقىندا ماددىي قىيىنچىلىققا دۇچ كەلگەنلىكى ۋە ئۆلۈمىنىڭ سەۋەبى قەرز سۈيلىگۈچىلەر بولۇشى مۇمكىن ئىكەنلىكىنى ئېيتتى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.